سائیں دی سنت ہے، جیندی شہادت کوں رووݨ آیا ٻیٹھیں۔ میݙے سائیں سلام پڑھائے، السلام علیک یا ابا عبداللہ، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا قتیل العبرت، السلام علیک یا مذبوح العطشان، السلام علیک یا مذبوح العریان، السلام علیک یا مقتول السحقان۔ رو سڳدے ہو تاں سحقان اوکوں آہدن جیندے جوڑ سلامت نہ ہوون۔ بی بی آہدی عبرت دا کٹھا حسین، قیدݨ ویݨ دا سلام۔ بھائی جان، لفظ حسین اچ اتنا ݙکھ ہا، اتنا درد ہا، اتنا غم ہا جو راہب دی زوجہ کوں کھاݨے پکاوݨے بھل ڳئے۔ قریب اے مایاں، منت کریندی آں، جیڑھی اکبر دا نام چیندی او وائݨ کرے، جیڑھی قاسم دا نام چیندی او وائݨ کرے، جیڑھی عون و محمد دا نام چیندی او وائݨ کرے۔ منت پئی کریندی آں، او وائݨ نہ کرے، جیڑھی حسین دا نام چیندی ہے۔ حسین ساݙا پیر ہے، حسین ساݙا مرشد ہے، حسین دے ناں دے وائݨ برداشت۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میݙی سائیں بھرا دا سر چائے، کربلا دو منہ کر کے تے ویرو ناراض نہ ہوویں۔ متݨ آکھیں جو مومن دے گھر وی وائݨ نہیں کیتا۔ میݙی مجبوری ہے، اجازت نہیں پئی ملدی۔ راہب دی بیوی آہدی آئیں، قیدݨ بی بی، تیݙا بھرا ہے۔ عزادارو، لفظ قیدݨ آوݨے آئن، ملکہ حبش دے ݙوہیں ہتھیں دی کنڈ تے آئن۔ آواز پئی آندی، ولا ولا قیدݨ نہ، گنہگار پئی تھیندی ہے، اے علی دی وݙی دھی ہے۔ حسین مر ڳئے، اہلیہ شام آ ڳئی ہے، سجاد رت وچ روندا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ماتم سوہݨا لڳدے عزاداراں نوں، ماتم سوہݨا لڳدے عزاداراں نوں۔ سر خاک رویس، خاک دا بھریس، دوڑ پئی ہے۔ راہب آہدا ہے، ساݙے گھر مہمان آئن تے ماتم شروع کر ݙتے۔ آہدی اللہ دے ناں تے ݙسا، مدینے ڳیا ہاویں، ست ٻچڑے کئیں گھنا ݙتے؟ آہدے حسین مدینے والے، حسین دا نام ہے، ماتم کر کے آہدی جیڑھا سر چائی او حسین ہے، جیڑھی ویݨ کریندی ہے حسین دی بھیݨ ہے، جیڑھا رت ٻیٹھا روندا ہے زین العابدین۔ جیں پٹ کے ماتم کرنا ہے، آخری جملہ ہے۔ آہدے اگر اے حسین دی بھیݨ ہے، جلدی کر، چادراں چا آ۔ ایویں جلدی نال چوی چادراں چا آئی ہے، میݙی سائݨ دے نیڑے آئی ہے۔ میݙی سائݨ چار قدم پچھاں ہٹ ڳئی ہے۔ آہدے کیوں بی بی، ساݙا نذرانہ قبول کوئی نہیں؟ میݙی سائݨ آہدی قبول ہے، لیکن کیویں پاواں، کربلا حسین بے کفن ہے۔ آکھے جا اماں دی ڄائی، تیکوں چادر مل ڳئی ہے، میکوں کفن کائیں نہیں ݙتا۔ بی بی آہدی ہے، میں چادر کیویں پاواں؟ میں چادر پینی آں، مسلمان سجاد دی کنڈ تے ظلم کرے۔ میݙا امیر طبیعت ہے، نفیس مزاج ہے، میں ہکو ماری بچائی۔